کي به ڏئي آزمايو. هن کي ڏنو هو شمر بڻجي ويو، هن کي نه ڏنو منهنجي در کان سوا ڪنهن در وڃي ئي نٿو. نعره حيدري. واه سائين واه. مولا کان پڇا ڪيون مولا پوء اهو ڪيئن؟ هڪڙي کي ڏنئي ٻئي کي نه ڏنئي. مولا فرمائن ٿا هڪڙي کي ڏنئي گهڻو ڏنئيس، وٺ ٻيهر منهنجي در تي اچ ئي ڪونه. ۽ هڪڙي کي ٿورو ٿورو ڏي ٿو پيو، ٿورو ٿورو ڏي ٿو پيو. مالڪ چئي ٿو، هن جو گهرڻ به مون الله کي پسند آ. ادعوني استجب لڪم، گهر ته مان توکي عطا ڪري ڇڏيان. گهر ته مان توکي عطا ڪيان. او ڪائنات ۾ عبادتن تي فخر ڪرڻ وارا فخر نه ڪر. ڪائنات ۾ ڪنهن جي به عبادت تيسيتائين قبول ناهي جيسيتائين محبت اهل بيت دل ۾ نه اٿس. نعره حيدري حيدري واه واه سبحان الله. مولا فرمائن ٿا محبت اهل بيت به تڏهن ڪم ڏيندئي جڏهن اهل بيت کي مڃڻ وارن جي عزت ڪندين. جن اهل بيت کي مڃيو آ انهن مڃڻ وارن جي عزت ڪر هو قيامت ۾ به توکي سهڻو اٿاريندو محشر ۾ تون سهڻو ٿي اٿندين ۽ دنيا ڇڏيندين ماڻهو تنهنجي چهري جي مثال ڏيندا. تنهنجي چهري جي مثال. هڪڙو شخص آ حضرت موسيٰ ڪليم الله وٽ سلام ڪيائين. هاڻي حضرت موسيٰ ڪليم الله سائين اهڙو نبي جيڪو طور تي وڃي الله سان ڪلام ڪندو، الله سان گفتگو ڪندو، هم ڪلام ٿيندو هو مالڪ سان. حضرت موسيٰ وٽان هڪڙو شخص گذريو سلام ڪيائين. حضرت موسيٰ چيس بنده خدا سڀاڻي تنهنجو موت آ، هيڏي ملڪيت مال مڏي ڪاڏي ڪندين؟ هن کي ڳالهه ڪئي حضرت موسيٰ هي هليو. هاڻي جيڪي حضرت موسيٰ جا گڏ ويٺا ها ساٿي، انهن چيو ته هي سڀاڻي واقعي مري ويندو. ٻئي ڏينهن ڏٺائون ته هي ته زنده هئا. آيا الله جي نبي وٽ، الله جا نبي توهان چيو هو مرندو، هي مئو ته ڪونه. حضرت موسيٰ فرمائن ٿا، هن مالڪ مون کي چيو هيو ته مرندو، مئو ڪونه. ويو حضرت موسيٰ پڇا ڪيائين، مالڪ تو چيو هو مرندو، هي مئو ڪونه. الله جي آواز آئي، موسيٰ! هن اراد هن نيت کي تبديل ڪيو مون الله ارادي کي مٽائي ڇڏيو. مالڪ سمجهه ۾ نه آئي اهو ڪيئن؟ چيائين الله جي آواز ٿي اچي موسيٰ هن نيت اها مٽائي ته جيڪا زمين اٿس مال ٿس ملڪيت ٿس چيائين جي پوئتي ڇڏي ويندم پويان وڙهندا ڇو نه اها مال ۽ مڏي پنهنجي الله جي مخلوق کي کارائي ڇڏيان موسيٰ هن نيت مٽائي مون الله ارادو مٽايو مان ڪيئن ان کي موت ڏيان جيڪي منهنجي ٻانهن جو خيال ڪندا هجن. نعره حيدري. حيدري صلوات بر محمد و اهل بيت. مان ان کي موت ڪيئن ڏيان جيڪو منهنجي ٻانهن جي خدمت ڪري منهنجي بندن سان پيار ڪري. هو چئي ٿو عبادتن تي فخر نه ڪر. ناز ان ۾ ڪر ته مومن مومن سان گڏ آ. هو مالڪ چئي ٿو، حديث قدسي جا لفظ پڙهي رهيو آهيان، حديث قدسي جا جملا آهن، هو چئي ٿو، جوڙڻ وارا ٿيو، ٻن مومنن ۾ صلح ڪرڻ وارا ٿيو، وڙهائڻ وارا نه ٿيو. نه ٿيو، بيشڪ ٺاهه. مالڪ چئي ٿو، جي ٺاهڻ وارا هوندؤ تهان جون قبرون به آباد آهن، ڊاهڻ وارا هوندؤ بنگلا به ويران ٿي ويندو. مست سرڪار جي روضي تي ڏسو قبو اڏيل آ، توجه آهي جا نه؟ هر ڪنهن جي روضي تي قبو نه هوندو آ، توجه آهي جا نه؟ الله جو ولي هوندو ئي اهو آ جيڪو الله جي ٻانهن سان پيار ڪندو هجي، توجه آهي جا نه؟ صلوات پڙهو محمد و اهل بيت. هو مالڪ چئي ٿو منهنجي ٻانهن سان پيار ڪر مان الله ڪريم آ. آيت الڪرسي جا جملا آهن الله چئي ٿو توهان زمين وارن تي رحم ڪيو مون آسمان وارو توهان جي مٿان رحم ڪيو. هاڻي اهو رحم سمجهه ۾ نه آيو اچو پڇا ڪيون معصوم کان بس.